ڈاکٹر سپرائیں، عصا بجار۔ نبشتہ ءِ جند سکیں ذمہ واریں ءُ ایمانداریں کارے۔ پدا شھمیرے ءِ سرا نبشتہ کنگ چد ءُ گنتریں۔ پدا پہ یک انچیں مردمے ءَ کہ چہ رما سستگیں نیم مرگ ءُ پژ مردوئیں زندے ءِ میان ءَ گوں کہت بژناں باریں ساہت ءُ دماناں پہ آئی ءَ چے گپ، چے پہر ءُ چے شان پشت کپیت۔ البت ہست انت ءُ پہری گپے، بلے پہ ہماہاں کہ ہما ہاک انت ءُ ہما رند پداں، ہما منندی ءُ ہما نیادانی ساہگاناں۔ پہ یک گزوریں مردمے ءَ شھمیرے ءِ درگت ءَ گپ کنگ، پدا شھمیر داکتر منان جان ءِ وڑیں دلیر ءُ بودناکیں سیاسی راہشونے ءِ درگت ءَ گران نہ انت، بلکیں گرانی ہما گڈی حد انت، چد ءُ دیم ہچ پشت نہ کپی۔ من داں نبشتہ ءِ نیت بستگ، وس کناں بید ءِ اندر ءِ ملامت کنگ ءَ دگہ ہچ نیست، بلے ہمے دمان ءَ کہ ایراں تہ دروشمے درہ بو۔ لک ءُ کاشیں مید، گرد ءُ بزیں دیم، گونڈ بریں بروت ءُ گوں ترکتگیں ماش کنگیں ریشاں بچکندان ءُ گوشتے، پل تو چے جیڑگ ءَ ئے؟ گوں ہمے گمان ءَ من ءَ گپے گیر اتک۔ اوتاکے ءَ وہدے بی بی سی ءَ پد نیاد کہ بوت، تہ نودربرے ءَ وتی نیاد ءِ تہا گوشت، شھمیر ہرجاہ مارا ہمراہ انت۔ ما اے پجہ نیاریں، آ ہر وڑیں دروشم ءَ مئے دیما کاینت، مئے کمک ءَ کناں۔ کوہ جبلانی تہا، رنگ راہ ءُ بیدہاں ما اش ڈیک دئیں۔ مئے کمک ءَ کناں، سیکلانی پنچر ءَ مارا گران دیاں۔ آ دمان ءَ سنگتاں آئی ءِ ہما ستک کہ گوں شھمیراں چہ حد ءَ بندوک ات، ہمائی ءِ ستائش کت۔ چونایا اے گپ انچک مانائے بگندے مداریت، بلے وہدے کہ گپ کہ شھمیر ءَ کیت ءَ یک ستکے مانیت، یک باورے ودی کنت، آ چہ وتی کرتگیناں پہ تو مادنیں راہے بوجیت ءُ ترا منزلیگ کنت۔ انی چو ہما سنگت ءِ گپ ءَ، شھمیر منان جان منا پہ وتی بابت ءَ نبشتہ کنگ ءَ دلبڈی دیگ ءَ انت۔ درست وپتگاں، بلے داکتر آگاہ انت، وتی رودپتر ءَ نبشتہ کنگ ءَ انت۔ وتی سیاسی کاراں ابید ڈاکٹر جاگہانی نام ءُ مردمانی تب ءُ میلاں ہم نبشتہ کنگ ءَ انت۔ وتی جتگیں سپر ءِ نبشتہ کنگ ءَ پد بانداتگیں وتی کار رہبند ءَ نبشتہ ءَ انت۔ ڈاکٹر چہ راہشونے ءَ پکیرے گیشتر زانگ بیت۔ آئی ءِ نندگ ءُ پاد آیگ، گوں سنگتاں آئی ءِ روشت چہ سیاست ءَ بالاتر جہدکارے ءَ بیتہ۔ آئی ءِ مہر گوں وتی باسک ءُ راہشون ہوار گوں وتی راج، زمین ءُ زبان ءَ ہمینچک مہکم بیتگ کہ اے درست پہ آئی پراکی بیتگاں۔ آئی ءِ پکیری ءِ تہا یک بادشاہی یے پنیام ات۔ من ءَ جستے کت، اے زریں بگیں ڈاکٹر اسد ءِ میتگ انت؟ اسد کجا بی؟ درے گیج ات۔ ہمدا یکے ءَ گوشت، واجو، اسد ءِ برات اش جتا۔ اسد مشکل دچار بکپی۔ منی سنگت انت، من آئی ءِ برات ءِ پتر ءَ الم رواں۔ شر کہ شما نام گپت۔ و چنا ہم کسے کہ جنگ بیت، شما آ کھول ءِ پتر ءَ الم برو ایت۔ مارا گوں ہمے مہلوک ءَ ہوار بوگی انت۔ آ گس ءِ تہ ءَ درست ہراب الم نہ باں۔ مارا زرتی و شو۔ اسد ءِ لوگ ءَ وت ساڑی نہ ءَ پرسے جت۔ شپ یا ایندگہ روچ ءَ اسد اتک، واجہ ءِ دعوت ءَ دا۔ گس ءَ نندگ وش نہ انت۔ مردم ڈنسری کوشے بوارت دگہ۔ گوبر، دوشاپ، دشت، ہر کجا کہ دو سے روچ ءَ ٹکانہ ئے کت تہ سیاسی کاراں پد تہ گیشتر کوچگاں در کپت۔ کور، کوہ و گریشگانی یک شیدائی یے، یک جنونے است واجہ ءِ تہا۔ ہر جاہ کہ من گون بیتگاں تہ ڈاکٹر ءِ گل ءِ باسکاں لس مردمانی دعوت ءِ کار بیتگ تہ گیشتر گریشگ و کوہستگاں داشتگی۔ و چہ اے چیز ءَ ابید دگہ یک چیزے کہ من مارتگ، آئی ہما درد و تورشت کہ ظاہری دروشم سنگتانی گسر کپگ ء بیتگاں، آہانی چیر ترینگ و وتا تاہیر دیگ۔ یکے و ایش کہ آ گیشتر کاراں یا سپر ء بیتہ۔ آ وت یک ملمائی و شگلے کہ آ ہما لذت انت کہ ترا چہ شھمیرانی پشت کپتگیں کارانی کنگ ء رسیت۔ دگہ ہچ چشیں ازمے نیست کہ اینچک تاہیر بداں۔ بلے وہدے کہ گپ و رپی مجلس بیتگاں، تہ سنگتانی تہا یکے الم آئی ء مسکرا و وش گپانی زدا بوتہ۔ گوں ہمے کندگ دروشمیں پاہاراں وتا ساڑینتگ۔ بے یکیں جاہ ء بید کارا باز وہد نہ شت۔ مدام سپر ء تہا ات۔ سپر دہ سپر، آئی ء وتی زند یک سپرے کتگ، جاہے موٹر سائیکل تہ جاہے ہر و اشتر یا موٹل و گاڑی۔ میتگ پہ میتگ، ہلک پہ ہلک۔ ڈاکٹر کہ ہر کجا اولی رند ء شتہ، چہ آئی ء پد کہ کجام سنگت و راہشونے کہ ہما ہند و دمگاں شتگ، تہ آ ہند ء مہلوک ء اولی جست ڈاکٹر منان جان ء بیتہ۔ ڈاکٹر منان جان ء شھمیر گوشگ پورا وش نہ انت۔ آ نشتگ، ٹی وی چالو انت، قادری و عمران خان ء دھرنا ء چارگا انت۔ نزاناں کئیا گوشتگ، واجو تو سوچ ایشاں، بیا پتائی کنیں۔ نا، ایشی ء مہ سوچ، ایشاں الم بچار و گوش دار۔ دگہ یکے گوشت، تو ایشی ء گوشئے؟ ڈاکٹر وش ء ہم چاری، وشینی چارگ بیتہ۔ ہمے دمان ء کہ وش چالوئیں اسلم بلیدی ء ڈاکٹر بشیر یا زرکان جست ء ات، ما یک گونڈیں اوتاگے ء نشتگ اتیں۔ لوگ ء پیشگاہ ء دیوان انت، میتگ ء کلیں جنین مردین نشتگ انت، ڈاکٹر تران ء انت۔ گل، زمین، جہد و گوں ہم بستگی و ہمسنتی ء بندوک بیگ ء پنت و سکین ء دیگ ء انت۔ باسکانی جستانی پسواں دیگ ء انت۔ گلی جیڑہے ٹہینگ ء انت۔ الم یک سر و پرے کنگ ء انت۔ گوں کلیں شھمیراں ہوار گل ء راہشونی ء کنگ ء انت۔ بازیں کارے کپتگ۔ بازیں جیڑہ گیش گیوار کنگی آں۔ بلے بچو ء کئے جواب کت کن؟ ہمے ساعت ء کیت و گوشی، ابی، سنگتاں الاک جاڑی کرتگ پہ مستونگ ء روگ ء۔